صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. قال النبي صلى الله عليه وسلم: من أطاعني فقد أطاع الله، من أحبني فقد أحب الله. قال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. سبحان اللہ، واہ قرآن تیݙی۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سب میرے بھائی درود و سلام پڑھسو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا سيدي يا رحمة للعالمين۔ علماء کرام، حضور دے ثنا خوان، احباب اہل سنت، تمام میرے اسلامی بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاݙے سامݨے اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دا کجھ حصہ تلاوت کیتے۔ اللہ کریم حق سچ الاوݨ دی توفیق عطا۔ آمین، آمین، اللہ آمین۔ میری دعا ہے اللہ کریم آپاں ساریاں کوں عمل دی توفیق۔ اڄ دا اے کٹھ، اجتماع، خیرات، ذکر حضور دی آمد دے حوالے نال، حضور دے میلاد دے حوالے نال، حضور دے ذکر دے حوالے نال اللہ کریم آپاں سب دا رل ٻہݨا، سوہݨے نبی دا ذکر کرݨا، سوہݨے نبی دے درود و سلام پڑھݨا، دعا کرݨا، کریم رب اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ اللہ ایں ویہڑے کوں، ایں گھر کوں، ایں خاندان کوں اپݨی رحمت نال مالو مال فرماوے۔ آمین، آمین۔ ایں ذکر دی بنیاد ساݙے بزرگ، انہاں دے والد صاحب، سوار دا ݙینہہ، اے ݙینہہ کیوں اوں بزرگ نے چݨیا جو سوار خیرات کریسوں ربیع الاول شریف؟ ڳالھ سمجھائے۔ سوار ہے نبی سوہݨے دی ولادت دا ݙینہہ، میلاد دا ݙینہہ، ڄمݨے دا ݙینہہ۔ اللہ ڄمݨ کنوں پاک ہے، نبی دا ڄمݨا حق ہے۔ اللہ وحدہ لا شریک ہے۔ او لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ نہ خدا دا باپ ہے، نہ خدا دی اولاد ہے۔ کفوا احد، کلا ہے تے اللہ ہے۔ اے ساݙا عقیدہ ہے۔ حضور دے والد ہی ہن، حضور دی اماں حضور ہی ہے، حضور دی اماں دائی حلیمہ ہے۔ طائف دے وطن چوں حضور کوں چاوݨ آئی۔ پہلے دائیاں نہ چاتا، لوک آہدن غریب سمجھ تے نہ چاتا، اللہ انہاں کوں چاوݨ دی توفیق ہی نہ ݙتی۔ حضور دی ذات آئے اماں حلیمہ دے دامن اچ، آئے حلیمہ دے مقدر اچ۔ حضور دا میلاد۔ اور جیڑھلے حضور دا میلاد تھئے، اللہ کریم کعبے دی چھت تے جھنڈا لا تے اعلان کروائے۔ مشرق و مغرب وچ جھنڈے لا تے اعلان کرائے۔ اور انسان تاں انسان، جانور بھی مبارک ݙیندے ہن۔ حضور دا نام پہلے انبیاء اچ مشہور ہا۔ ہک نبی آوݨے جیندا ناں احمد ہے اسماناں تے، زمین تے محمد ہے۔ اور اے مشہور ہئی، او نبی آوݨے، نبیاں نے اللہ دی بارگاہ وچ پہلے دعا منگی، اللہ ساکوں نبوت نہ ݙیویں ہا، اپݨے اوں محبوب دا، پیارے دا امتی بݨاویں ہا۔ اور جیڑھا نبی زمین دا نبی، اماناں دا نبی، مشرق و مغرب واسطے نبی ہے، نبی نبی ہے، او بلکہ رحمت للعالمین نبی ہے۔ سبحان اللہ۔ او عزت والا نبی ہے، اوندے صدقے تمام عزتاں ملین، اوندے صدقے اساں ایں زمین تے آئے سے، اوندے صدقے ساکوں ایمان ملے، اوندے صدقے ساکوں اسلام ملے، اوں نبی دے صدقے ساکوں رب رحمان ملے۔ سبحان اللہ۔ خود بخت انسان ہوئے جیڑھا نبی دے ذکر وچ زندگی گزارے، درود پڑھے، سلام پڑھے، چلدیں پھردیں نبی دا ذکر کریندا رہے، او اتھاں ہی آباد ہے، قبر وچ آباد ہوسی، قیامت والی آباد۔ اور اے سوار، پہلے میلاد سوار بزرگ ساݙے کریندے ہن کہ سوار والے ݙینہہ درود، پہلا سوار اے فلانے دے گھر درود ہے، ݙوجھا سوار فلانے دے گھر درود ہے۔ اے سوار ݙینہہ تقسیم تھئے ہن۔ اپݨے مبارک پوروں قاضی آندے ہن، ہک سوار حاجی پرہار دا ہوندا، جیڑھے ہݨ میلاد کوں منیندے نی، اللہ انہاں کوں ہدایت ݙے ساکوں۔ ہک سوار میرے سوہرے حاجی اللہ ݙتے دے گھر ہوندا، ہک سوار ساݙی وستی وچ ہوندا، ایویں کریم بخش آرے تے درکھاݨ، ہک سوار اوندا ہوندا۔ اے یقیناً میں اللہ کوں حاضر کر تے گواہی ݙینا جو او سوار ہی واسطے درود پڑھیندے ہن جو اللہ دے نبی دا درود پڑھسوں، نبی دا ذکر کریسوں، نبی دا میلاد ہے، نبی دے درود و سلام پڑھسوں، اللہ ساݙے رزق وچ برکت پا ݙیسی، ساݙے بچیاں دا نصیب وی اچھا بݨیسی۔ کوئی تقدیر دے اندر مشکل وقت ہے تاں اللہ ایں درود دا صدقہ اپݨی رحمت نال ٹال ݙے۔ اور ساݙی ہر فریاد اللہ سݨدے نبی دے صدقے۔ تاجدار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان۔ حضرت عمر سئیں فرمیندن، جیڑھا دعا کنوں پہلے، رب کنوں منگݨ کنوں پہلے، فریاد کنوں پہلے نبی دے درود نہیں پڑھدا، سلام نہیں پڑھدا، اوندی دعا اللہ پسند ہی نہیں کریندا، زمین اسمان دے درمیان لٹکی رہ ویندی۔ یعنی نبی دا ذکر فرض ہے۔ نبی دا ذکر ہے تاں اساں ہیسے۔ جیڑھے ویلے نبی دا ذکر ختم تھی ڳیا، اللہ قیامت بھیج ݙے۔ جے توڑی نبی دے منݨ والے ہن، کائنات ہے۔ دعا کرو اللہ آپاں ساریاں کوں نبی دے ذکر کرݨ والا بݨاوے، نبی تے درود و سلام پڑھݨ والا بݨاوے، اور راہ مستقیم تے چلݨ والا بݨاوے۔ میں تاں اے آکھینا، جئیں بنیاد رکھی اڄ اوندی قبر نور نال نور تھی۔ ہݨ میرا بھائی آیا کہ بابا وی حضور دا میلاد سوار کریندا ہا، ول اساں اوہو سوار کریندے۔ میں تے تیکوں مبارک۔ میں تاں آہداں جیڑھے حضور دا میلاد کریندے ساریاں کوں مبارک ہووے۔ میں تاں انہاں کوں مبارک ݙینا۔ ہݨ ارادہ کر گھنو، اے ضروری کائنی مولوی سݙو تے میلاد تھیندے۔ جو مولویاں کوں اپݨی لالچ ہے، آسن، تقریراں کریسن، ویلاں ابڑیسن، رزق اللہ ݙیندے۔ غریب امیر کوں کون ݙیندے؟ شکر۔ میں تاں اعلان جنازے اچ کرینا، اے لالچ دے دھندے چھوڑ ݙیو۔ وما من دابة في الأرض إلا على الله رزقها۔ ہر چلݨ والی شے کوں رزق کون ݙیندے؟ اللہ۔ ہر چلݨ والی شے کوں۔ نانگ کوں ݙیندے، کویری کوں ݙیندے، جیڑھا جانور ٻولیندا نہیں، ہو کوں ݙیندے۔ رزق او ݙیندے نا۔ تے ول ہووے انسان تے ہووے مسلمان، ہووے نبی دا امتی، ول کہیں دا بوہا بھنی کھڑا ہووے، کہیں دی دیوار بھنی کھڑا ہووے، کہیں دی صندوق بھن تے چوری کیتی ودا ہووے، اے نبی دا امتی نہیں۔ اور بلکہ اللہ دے نبی دی شریعت ہے، جیڑھا چوری کرے اوندے ہتھ کٹو۔ اوندے اوندے ہتھ کٹ سٹوئے، اے چوری دے ہتھ چوری واسطے نہیں بݨائے، اے تاں ہتھ اللہ نے بݨائے نماز واسطے۔ بیت اللہ دی طرف رخ کر تے اے ہتھ پھیلا چا، چہرے دے اڳوں رکھ چا تے عظیم رب دی بارگاہ سجدہ کر چا، نبی دی عظیم سنت تے عمل کر چا، توں اتھاں ہی آباد ہوسیں، قبر اچ آباد ہوسیں، قیامت تک نہیں آباد۔ سبحان اللہ۔ اے تاں اللہ ہتھ پیدا کیتن جو اللہ دی بارگاہ اچ پھیلاوݨ واسطے۔ اے چوری تے ڈکیتی کرݨ واسطے ہتھ پیدا نہیں کیتے۔ اے اللہ ہتھ پیدا کیتن چہرے کوں دھووݨ واسطے۔ اے چہرہ، هو الذي يصوركم في الأرحام كيف يشاء، سوہݨے شکلاں بݨاوݨ والا کون ہے؟ اللہ۔ اے ہتھ اللہ پیدا کیتن سوہݨے چہرے کوں دھووݨ واسطے۔ او چہرے دا دھووݨا فرض ہے۔ چہرے کوں دھویسیں تے تیری نماز تھیسی، نہ دھویسیں نماز کینا تھیسی۔ وے تیرے ہتھ اللہ پیدا کیتن ابے دی خدمت کرݨ واسطے، چوری ڈکیتی واسطے کینا۔ اڄ ہنہیں ہتھاں نال ابے دے پیر دھو گھن، توں اتھاں ہی آباد ہیں، قبر اچ آباد ہوسیں، قیامت والے۔ وے ابے کوں محبت نال ایویں ݙیکھیں چا تاں کامل حج دا ثواب ہے۔ اڳوں آکھاں چا تے ابے کوں آکھیں ٻڈھڑا سر کھادی ٻیٹھے۔ ہݨ کم تاں کر نہیں سڳدا، کر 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 ٻاہندے۔ نہ تیری نماز اللہ کوں پسند ہے انہاں جملیاں اچ، نہ توں حافظ ہیں تاں تیرا قرآن اللہ کوں پسند کائنی، توں امام ہیں تاں تیری امامت اللہ کوں پسند کائنی۔ میں تہاکوں نہیں آکھیندا، میں آپ کوں آپ ݙس ݙیندا۔ ہووے انسان، ہووے کلمہ پڑھݨ والا، ہووے رب رسول کوں منݨ والا، ول ابے کوں ٻڈھڑا کر تے سٹے، ول ابے کوں آکھے سر کھادی کھڑیں۔ اے نبی دی سنت ہے، اے سوہݨے نبی دا طریقہ ہے۔ وے سوہݨا نبی تاں او ہے ٻڈھڑیاں دا وزن چا تے پچائی آندے۔ وے سوہݨا نبی تاں او ہے کہ لوک گند سٹن، صبر کر تے نبھائی آندے۔ وے نبی دی سنت ہے، جیڑھا ابا تیکوں پالے، تیکوں کھواوے، تیکوں پرناوے، اڄ ہوندے نال لیکھا، ہوندے نال معاملہ۔ بزرگ آہدن، ݙر ہر ویلے اوں ذات کنوں، متاں ماریا ونڄے کہیں بات کنوں۔ دلا غافل نہ ہو یکدم، دنیا چھوڑ جانا ہے، باغ چھوڑ کر، باغیچے چھوڑ کر، زمیں اندر سمانا ہے۔ ابے کوں دھکا ݙے تے ڳئے، ول جو اے ابا ہا کر، ول دنیا کوں رو تے ݙکھائی، ول رووݨا وی زور زور تے۔ جو ابے دا حبدار ہا، آکھیا مڑی نہ منیندا ہا، سلام خود نہ کریندا ہا، خدمت خود نہ کریندا ہا۔ ول جنازے اچ لوک جھلی ودے ہن، رووے زیادہ۔ جو ابا ویندا پئے، او ونڄے تاں ویندا تاں تیݙے ساڑ کنوں پئے۔ ناراض نہ تھیسو۔ اے ڳالھیں کوئی ضروری ہن۔ اے نبی دا طریقہ نہیں، اے اللہ دے نبی دا دین نہیں، اے اللہ دے نبی دی سنت نہیں۔ نبی تاں غیراں کوں چادراں وچھا ݙیوے۔ حاتم بادشاہ دی دھی آئی، سوہݨے نبی کملی والی ہک چادر تلے وچھا ݙتی، ہک اوندے سر تے پا ݙتی۔ آپ آکھے، ہݨ کافر دی دھی نہیں، ہݨ توں محمد دی دھی ہے۔ بھئی نبی دی سنت تاں اے ہے۔ اساں تاں کہیں دی عزت بچاوݨ آئے سے۔ نبی دی سنت تے نا، نبی دی سنت تے عمل کریسیں، اتھاں ہی آباد ہی، قبر اچ آباد۔ اڄ کہیں دے گھر دا پہرا ݙیسیں، تیݙے گھر دا کوئی ٻیا پہرا ݙیسی۔ اڄ کہیں دے گھر کوں توں برباد کریسیں، تیݙا گھر کہیں برباد تھیسی۔ اے نبی دی سنت ہے نہیں۔ سویلے فجر دی نماز پڑھ، رب کنوں ݙر، نبی تے درود و سلام پڑھ، رب کنوں دعا منگ، اللہ رات خیر دی عطا کیتی، صبح خیر دی عطا کیتی۔ میݙی خیر کر ݙے، میݙے ٻچیاں دی خیر کر ݙے، میݙے ہمسایاں دی خیر کر ݙے۔ میرے دوستاں دی خیر کر ݙے، حضور دی امت دی خیر کر ݙے۔ اور خیر منگݨا تیݙا کم ہے، کرم کرݨا۔ تے جیڑھے ویلے خیر منگسیں کائنا، اللہ کنوں ادب منگسیں کائنا، اللہ کنوں ایمان دی خیرات منگسیں کائنا، اور نبی تے درود و سلام پڑھسیں کائنا، ول اتھاں ہی ذلیل ہیں، قبر ہی ذلیل تھیسیں، قیامت والی ذلیل۔ اللہ تیکوں میکوں ایں ذلت کنوں بچاوے۔ آمین۔ تیݙی میݙی اولاد کوں ایں ذلت کنوں بچاوے، اور سوہݨے نبی تے درود و سلام پڑھݨ دی توفیق عطا فرماوے۔ میرے عزیز دوستو، اللہ کریم نے قرآن وچ اعلان کیتے، آہدن میلاد کتھاں ہے، حضور دی آمد کتھاں ہے، حضور دا ذکر کتھاں ہے؟ حضور دا ذکر قرآن وچ ہے۔ اکھ ہووے صدیق اکبر والی، ول تاں توں لیکھا کائنا کریسیں۔ اکھ دل ہووے عمر فاروق والا، ول توں لیکھا کائنا کریسیں۔ یاری ہووے حضرت عثمان ذوالنورین دی، ول توں اپݨی جائیداد کوں اپݨی جائیداد کائنا سمجھسیں۔ ول جیویں حضرت عثمان ساری جائیداد حضور دے ملک کر ݙتی۔ محبت ہووے حضرت علی کرم اللہ وجہ الکریم دی، سب کجھ مال حضور دے ناں تے ݙے ݙتس، ول تیکوں حضور دی شان دا پتہ لڳسی، حضور دے مقام دا پتہ لڳسی، حضور دے علم دا پتہ لڳسی، ول حضور تے درود و سلام پڑھݨ دی عادت بݨ ویسی۔ اور جݙوں لیکھا کریسیں ابو جہل والا، ابو لہب والا، سوال کریسیں تیݙے ہتھ اچ کیا ہے؟ حضور فرماون جو میں ݙساں، جیڑھی ہتھ اچ چیز ہے اوہا ݙسے۔ آکھے ول تاں ڳالھ بݨ ویسی، ہتھ اچ جیڑھی میری چیز ہے میں تاں لکا تے گھن آیاں، میں تاں کہیں ٻئے مرد کوں، ٻئی بی بی کوں، کہیں خاندان کوں ݙکھایا ہی کائنی، یا میکوں پتہ ہے یا میرے ہتھ کوں پتہ ہے، توں ݙس چا۔ حضور فرمائے میں نہ ݙساں کہ اوہا ݙسے چا جو حضور کون ہن۔ تے ول اوہو کلمہ پڑھدے پئن، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ انہاں گواہی ݙتی، اساں گواہی ݙیندے سے اور اللہ دی ذات ہک ہے۔ اساں گواہی ݙیندے سے اللہ دی ذات ہک ہے۔ جیڑھا ہک کوں ݙو کر ڄاݨے او کافر مشرک ہے۔ وحدہ، او ہک ہے، لا شریک لہ، اوندا کوئی شریک کائنی۔ انہاں گواہی دا جملہ کھڑا نہیں ݙتا۔ انہاں آکھیا اساں گواہی ݙیندے، واشہد ان محمدا، اوندا نبی محمد صلی اللہ علیہ وسلم میلاد والا نبی برحق ہے۔ ان محمدا عبدہ ورسولہ، اللہ دا محبوب بندہ ہے، پیارا ہے، ساری مخلوق دا، کائنات دا بادشاہ ہے، ساریاں واسطے رحمت ہے۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ ہر چیز واسطے نبی دی ذات رحمت ہے۔ ول زندگی رہی تو ول ہیں موضوع ول چلے۔ وآخر دعوانا۔ ہک عالم ہے، ہک بندے دی کوئی آپ کوں کمی نظردی پئی ہے، تے اپݨے شہر دی رونق ہوندا ہا۔ حاجی ارشاد احمد صاحب، کتھائیں کہ جیڑھے ویلے جوان امام حسین دی شان بیان کردا، ہر بندہ رو پوندا ہا۔ لیکن میرا پیارا بھائی، یاد کرو کہ او گزر ڳیا جو کہیں وے، کیا پتہ آپ۔ لیکن اوندے اتے اللہ پاک دی رحمت تھئی ہے، 27 رمضان کوں موت تھئی ہے۔ اللہ پاک انہاں دی بخشش فرماوے، انہاں دے صدقے اپݨی وی بخشش فرماوے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد.